احساس ایں، چاگرد ءِ توکا درد ایں، دومی تکلیف ءَ برداشت کنگ، وتی ذمہ واری ءَ پورا کنگ ایں۔ تو شرفدار، مئے مقصد اے واز و نصیحت نہ ایں، بلکہ ما اول وتی توکا ہمے چیزاں پیدا کنگ ءِ جہد ءَ ہم کنیں، بلے ما ایشی سرا یک سوالے چست کنگ لوٹیں تاکہ مئے پینل ڈسکشن ایشی مختلفیں حوالہ جواب بدیاں و چے شما سرپد بے، چے ما وتی حساب ءَ زانتیں۔ تو اے بابت ءَ شرفداریں اشکنوکاں، ذمہ واری ءِ مارشت مئے مروچیگیں بنگپ انت۔ تو اے بابت ءَ دو مہمان مئے لوٹائینتا، واجہ علی احمد لانگو صاحب وش اتکے واجہ مراگش ءَ۔ علی احمد لانگو ماشاءاللہ سماجی و سیاسی کاراں ہواریں گوں و بلوچستان توکا ہر وقت ءَ جہدکاریں، ہر نیمگا گونیں گوں۔ تو ما آ معاملات ہم سرپدیں، معاشرے میں، خاص کر مئے معاشرہ حوالہ، آئی حالات و جاورا سرپدیں، ما احساس ذمہ واری حوالہ آئی سوال و جست کنیں۔ شرفدار، مئے دگہ یک اسپرنٹے گوں ما ساڑی انت، میر شیر یار خان مری۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ میر شیر یار وت ہم سماجی ورکرے، کار کنگا ایں، سرکاری ملازم ہم ہستیں۔ تو اے بابت ءَ واجہ ما جست و پرس کنیں کہ دو رندا سے رندا ماشاءاللہ پی سی ایس ایگزام ہم داتا و انو ہم داتگے گوں، نوجوان ورناہے وتی اے حوالہ کار کنگا ایں و ہمے موضوع سر بند کنیں۔ واجہ علی احمد، تئی نیمگا رویں۔ ما نہ گوشیں کہ مئے مقصد واز و نصیحت ایں کہ ما ماڈل ایں، ما شر ایں، دومی ما نصیحت کنیں، بلے مئے چاگرد توکا ذمہ واری نیست ایں۔ مطلب اگاں مجموعی طور ءَ مگندے، ما نہ گوشیں کہ دراہیں مئے چاگرد ءِ مردم غیر ذمہ دار ایں، اے وڑ ہوں نہ ایں۔ بازیں انچیں مردم ہستن کہ وتی کار بی، وتی ڈیوٹی بی، وتی رشتہانی خیالداری ہست، بلے ما اگاں سرجمیں چاگرد ءَ وتی کہ بچاریں، خاص کر بلوچستان ءَ اگاں موضوع میں، تو آ توکا غیر ذمہ واری ہر آ گندگا کیت۔ مطلب اش کہ یا قانود نہ بوگیں، یا قانود نہ بوگے سبب ءَ غیر ذمہ داری ما زیادہ بوتگیں۔ تو مجموعی طور ءَ اے معاملہ چہ وڑا گندے، پدا شما گیشیں سوال کنیں۔ جی واجہ۔ منتوار ڈاکٹر صاحب، مرچی تو باز اہمیں ٹاپک داتگ ہے کہ احساس ذمہ واری حوالہ۔ جی۔ من گوشیں سر، احساس ذمہ واری کستے یک، چونکہ احساس ذمہ داری گوشی بلوچی ءَ ما ذمہ واری بھی گوشن، مارشت بھی گوشن، اردو ءَ ذمہ داری بھی گوشن۔ تو اے المی انت، ہر انسان ءِ واسطہ، ہر سماج ءِ توکا، چاگرد ءِ حوالہ ضروری انت کہ اگر آئی احساس ذمہ داری بی۔ اگر مجموعی طور سماج ءَ بچار، اگر آئی توکا احساس ذمہ داری استے، گڑا آ سماج کہ استے باوقار بھی استے، آ سماج ترقی پسند بھی استے، آ سماج کہ استے دیم روگ ءَ انت۔ جی۔ اگاں ہما سماج ءِ توکا یا ہما مخلوق ءِ توکا کہ احساس ذمہ داری نیست، گڑا آ سماج مشکلات ءِ شکار۔ بدقسمتی ءَ کہ مئے علاقہ ءِ مئے مخلوق است کہ اے معاہدہ کہ ملک ءِ توکا، اے ریاست ءِ توکا مجموعی طور پر ما احساس ذمہ داری ءَ چہ چو احساس مارنے، احساس ذمہ داری احساس مارنے نیست۔ کہ پچ اما وتی یک تو ایشن کہ عموماً ما انفرادی سوچ ءَ، انفرادی معاملات ءَ سوچ کنن کہ بھائی من کہ استوں تو بس منی، من بھی تو منی فیملی بھی یا چیز بھی نا۔ تو تنکہ کہ وتی سرکل ءِ تہا در نئیت۔ وتی سرکل ءَ در نئیت۔ تو تنکہ اجتماعی سوچ ءَ جوڑ نہ کنے، تو تنکہ سیاسی عمل ءَ تو کنے آئے، تو تنکہ سماج ءِ دومی مخلوق ءَ گوں ہوار نہ بئے، مجلس نہ کنے، آئی محفل ءَ گرد نہ بئے، گڑا تئی سیاسی ذمہ داری کم بی۔ پرچہ تو ایک ذمہ داری ءِ احساس انت، ایک تو دومی ءِ گور نندئے، تو مقابلہ ءِ رجحانے کئیت کہ بھائی ڈاکٹر صاحب چو ذمہ دار انت، وتی فیملی ءِ حوالہ، وتی کریکٹر ءِ حوالہ، وتی سماج ءِ حوالہ، وتی مخلوق ءِ حوالہ، وتی قوم ءِ حوالہ، گڑا دومی بھی اے ذمہ داری ءِ احساس ءَ کنت۔ بلے مشکل صورتحال ایش انت کہ ما کہ مجموعی طور پر کہ سماج ءِ توکا ہستیں یا چونکہ من گوشتے اے ملک ءِ توکا ہستیں، مئے کہ کریکولم ہستے، تعلیمی کریکولم ہستے، نصاب کہ ہستے، ایشی توکا بھی ما تنختے اے وڑیں چیز ما نین کہ چکانی یا گونڈوانی تربیت آستے آستے بی، تاکہ تخلیقی صلاحیت بی، تخلیقی صلاحیت بی، احساس ذمہ داری نصاب تک شامل بی یا دومی چیز بیتن، یا چے گوشنتے، یکے دومی یک شیئرنگ صلاحیت بی، چکے توکا کہ بھائی من چیزاں شیئر کناں، اے کناں، فلاں کناں۔ مئے نصاب ءِ توکا کہ ما بدقسمتی ہما ایں کہ ما اے ملک کہ جوڑ بوتہ، اے ملک ءَ چہ ساری اے چیزاں کہ ما نہ زانیں۔ ما وتی ہیرو بھی ہمایاں گوشن، ما وتی تمام معاملات بھی ہمایاں گوشن۔ ہمے وجہ چہ مجموعی طور پر کہ آ چکیں تعلیمی اے چے وتن ادارہ ءِ توکا آئی چو تربیت خاص نہ بیگ ات۔ ہمے حوالہ ما گوشن چو رٹا و رٹایا اے چیز چلائینگ ءَ نہ۔ پریکٹیکلی چیز ما نہ روایتی و لکیر پکیر و لکیر پکیر نے۔ نوں تو پریکٹیکلی چیز ہما بی کہ تو وتی سماج ءِ توکا، تو وتی ملک ءِ توکا، تو وتی صوبہ ءِ توکا، تو وتی قوم ءِ توکا، ہما چیز کہ تئی نصاب ءِ توکا بی، ہما گونڈو کہ کئیت استے استے ایشاں وانی، پدا چہ آئی ماحول کہ ایٹماسفیئر استے کہ اسکول ءِ توکا، تعلیمی ادارہ ءِ توکا، آئی توکا بی اے چیز ڈیولپ کنگ ءِ کوشش کنتے کہ بھائی ایش پریکٹیکلی پیش داریت کہ بھائی اے چی وت انت، کریکولم ءِ توکا انت اور اے کہ استے پریکٹیکل حوالہ ایش انت۔ اے چیزاں کہ پیش داری یا پدا رو وتی لوگا، وتی چاگردا، اودا گندی بی، ہما سبکا بی گندی، ہما کہ نصاب ءِ توکا بی استے، آدا پدا رو کہ چی وا پریکٹیکلی کہ چی وتی گندی، سماج ءِ توکا، چاگرد ءَ گندی، وتی فیملی ءِ توکا گندی، آ احساس بی کہ بھائی چی احساس ذمہ داری ءِ مقصد چی انت۔ تو من بنیادی طور پر گوشیں کہ بھائی مارا چہ شروع ءَ چہ اے کنگی بیت کہ ما وتی نصاب ءَ چینج کنن۔ دومی مجموعی طور پر چہ مئے ملک ءِ توکا قانون ءِ حکمرانی یا قانون ءَ اے چہ کم، باز کم انت۔ قانون ءِ سرا بھی مردم ءِ ٹرسٹ بلڈ نہ انت۔ پرچہ قانون ءِ توکا قانون ءِ کہ ہمے وائلیشن بوتا یا پادانی چیرا ہر کس کہ کتگ ءَ، ہر وڑیں مردم بیت، ہر کس ءَ کتگ ءَ، من نام نہ گریں۔ اے ملک ءِ توکا ہر کس کم نے طاقتور بی، آ قانون ءَ وتی غلام سمجھی، یا ہما اردو ءَ تہ گوشنت لونڈی سمجھی، ہمائی مطابق ڈیل کنتے۔ تو دومی گند عام مردم کہ گندی آ گوشی بھائی اے کہ ذمہ داریں پوسٹ ءِ سرا ایں، ذمہ داریں چیز ءِ سرا ایں، آ کہ اے وائلیشن کنگ ءَ انت تو آ بھی آئی ترا احساس نیستی۔ تو مجموعی حوالہ من گوشیں اے چیز است۔ باز جوان، جی شرپدار اشکنوک چاروکاں، مئے سرحال بنگپ انچو کہ ذمہ واری مارشت ءِ حوالہ تو لازم اے قدرت ءِ ما تخلیق ایں، ہمے وڑا دلوت بباں یا جاندار بباں، مطلب اش کہ درچک و دار بباں یا مار و زوم بباں یا لوگ بباں، آ ہم تخلیق آں، قدرت ءِ ما ہم تخلیق ایں، بلے بنی آدم انسان چہ آ تخلیق ءَ جدا ایں۔ آ اشرف المخلوقات گوشاں، مطلب شرپداریں تخلیقے گوشاں، کہ آئی توکا احساس است، مارشت است، آ فکر کاں، آ وتی ذہن ءَ سوچی، آ نیک و بد ءِ فرق ءَ کاں، آئی توکا انائے استیں، ضمیرے استیں، آ پدا قدرت ءِ توکا انچیں تبدیلی کاری کہ آ پہ انسان ءِ، پہ ایدگہ مخلوقانی واسطہ آسودگی سبب باں۔ تو لازم چہ انسان ءَ یا بنی آدم ءَ آ تخلیق ءِ نیام ءَ مستریں فرق ہمیش انت کہ انسان تخلیق کاں، چیز فکر کاں، جوڑ کاں، چیز ءَ احساس جذبہ است۔ تو اے بابت ءَ لازم چارگی انت۔ تو ہمے فرق تفاوت ءِ بنیاد ءَ بعد انسان چہ ایدگہ تخلیقاتاں چہ اعلیٰ بی۔ بلے مئے چاگرد ءِ توکا ما گندگ ءَ کہ انچو کہ بنی آدم ءَ، انچو کہ مئے دلوت ہمے وڑا گندگ باں، آہانی رویہ، آہانی مزاج، ما نہ گوشیں کہ اجتماعی حوالہ درست اے وڑا، بلے اجتماعی حوالہ آ رہبند اصول نیست انت۔ ما غیر فطری چیزانی نیمگا رویں، فطرت ءِ خلاف ءَ ما کار کنیں۔ تو اے حوالہ ما بازیں حوالہ پدمنتگیں، سماجی حوالہ پدمنتگیں، معاشی حوالہ پدمنتگیں، ما ہر حوالہ پشتا ایں۔ تو ایشی بنیادی سبب ایش انت کہ ما فطرت ءِ قانون ءَ یا قانون فطرت ءِ سرا عمل نہ کنیں۔ تو آئی بنیادی سبب ایش انت کہ اے غیر فطری چیزے۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ شہریار صاحب، ماشاءاللہ تو شریں جوانیں اسپرنٹے ئے و یک ورنائے ئے۔ تو چی سرپد بے کہ ہر مردم ءِ کرا ہر کسی سر کہ ذمہ واری بی، اگر کسی سرکاری نوکری ایں، کسی ڈرائیور ایں، کسی اسٹوڈنٹ ایں، مجموعی طور ءَ آہانی توکا 100 ءِ تہا 5 یا 10 درصد یا 15 درصد مردم وتی ذمہ داری کنن، بلے 85 درصد مردم غیر ذمہ دار انت۔ ما شروعات ءَ گپ جا رشتہ داری ہم بچاریں۔ برات ءِ مستریں برات ءِ لحاظ نیست، کستریں برات ءِ مستریں لحاظ، چک مات و پت ءِ آ وڑا لحاظ نہ کنن، ذمہ واری ءَ پورا نہ کنن۔ اے مجموعی طور ءَ اے احساس ءِ بنیادی سبب تئی خیال ءَ چی بوت کنن؟ مہربانی سر۔ سر، اے باز جوائیں ٹاپک ہے، تو مرچی جیڑتا۔ اے ذمہ واری سر کسانی ءَ چہ لوگ ءَ چہ شروع بی۔ ایشی ءِ سریں ٹیچر کہ است انسان ءِ ماس و پس ءَ۔ ماس و پس کہ چک ءِ تربیت ءَ جوانی ءَ کناں، پڑھائیناں، لکھائیناں، آہی ءِ ذمہ واری اندر است کہ آ چک ءَ تعلیم دینی، جوائیں اعلیٰ تعلیم دینی اور میل فیمیل دوئیناں۔ آ گڑا گرو معاشرہ پارا باز جوائیں رزلٹاں کاری۔ مئے علاقہ گندے ماس و پس کوشش کنگاں، پڑھائینگ ءِ کوشش دی کنگاں، آہاں کہ استیں گائیڈ دی جوانی ءَ کنگاں۔ لیکن ما رزلٹ نہ رسگاں۔ ایشی ءِ باز وجوہات ہم مئی نظر ءَ کہ استیں، مئے ایجوکیشنل کہ استیں، ما بیک گراؤنڈ ءِ وجہ ءَ کل مئے بلوچستان ءِ مسائل ہیں۔ ایجوکیشن مار جوائیں کوالٹی والی نہ رسی، آہی وجہ ءَ ما اگاں نہ روں، اگاں نہ روں، مئے اندر ہما ذمہ واری سینس نیے۔ کہ ما سر ذمہ وار نہ سمجھو، اگر نی تو دری ملکاں گندے ہر مردمے سی کارا گوں مخلص ہیں۔ اگر میکینک ہے تے آ سی فیلڈ اندرا تقریباً پی ایچ ڈی کتی۔ اگر آں ڈاکٹرے، آں تھی فیلڈ اندرا لنک ایں۔ مئے اندرا ذمہ واری ایشی، من وتی کار نہ کناں۔ من تئی کار اندرا نقص پولاں۔ من تئی کار اندرا پولاں کہ بھئی ایشی کار، مئی کارا تو من جواب دینے آں، لیکن تئی کار من گنداں کہ ایشی اے نہ کتا، اے نہ کتا۔ آنی چے بھی انسٹیبلٹی کئے۔ انسٹیبلٹی کہ استے، ہمائی وجہ مئے بلوچستان ءَ تہ گندے نوجوان رکولاں زیادہ آں۔ مئے آبادی تقریباً 60-70 فیصد کہ استے، ینگ پاپولیشن ءَ چکیں۔ آہی باوجود پاورٹی کہ استے، درائیں پاکستان اندرا، مئے بلوچستان اندرا زیادہ ایں۔ آئی اندرا تہ گندے مئے کینڈیڈیٹاں ہمیں رٹا رٹائی چونکہ صاحبہ گڑب جتا۔ ما، مئے تعلیم ءَ کوئی اہمیت نیست۔ ما رٹا رٹائی چیزاں جنوں، رندا نئے ما، مار گو ووکیشنل ٹریننگ سینٹرز نیست۔ مئے پجیا کہ استیں جوائیں تعلیم یافتہ ایں مردم نیست کہ اگا برما وا ایز اے اسپیرنٹ آں، مطلب نی گپ شپ ایں۔ ما بلوچی وتی زندگی ءَ نہ وانتا۔ مئی مادری زبان ایں۔ اے مئے صوبائی نیشنل گورنمنٹ ءِ کردار ایں کہ بھئی، آ ہر چکا بلوچی تعلیم کم از کم مڈل لیول ءَ تہ دیاں۔ کلاس 7، 8 نی ما اسپیرنٹ ما سی ایس ایس ءَ، پی سی ایس ءَ، ما مجبوراً اے سبجیکٹ کہ استیں، ما مطلب مجبوراً گوشانی کہ مولا نہ وانتی اتیں، جندے سکورنگ ٹرینڈ ءَ ما ہمودا زڑتا۔ اے ماسی وتی ذمہ داریاں پورا نہ کنغوں، آہی وجہ ءَ مئے بلوچستان اندرا مسئلہ مسائل باز بیتی ہیں۔ اور مار بایدیں کہ ہر مردمے اگر والدین پڑھائینغاں، ہما اسٹوڈنٹ بلاں پڑھاں۔ والدین کار پڑھائینغاں، تئی چکا 24 گھنٹہ کیمرہ جتا نخاں۔ ما گندغوں پنجاب ءَ اسٹوڈنٹ روغاں تعلیم واسطہ، ہما کل ضائع بیثو گڑتو آغوں، ادا پرائیویٹ بی اے کنغاں، نقل مقل گواگا، آ کہ استیں ایسٹ بجائے، آ کہ استیں تئی قرضہ تئی چکا بیگاں۔ آ تئی چکا برڈن بیگاں۔ آنی رزلٹ صفر ایں۔ بایدیں کہ ما خاص طور پر ینگ جنریشن اسٹوڈنٹ اے ذمہ داری ءَ وتی ءَ زیروں کہ صوبہ ماسی ءَ گوہ بروں۔ آ اولی مردمان خود سا نی ما دے آتکیں، بایدیں کہ ما چلے نونی اگا گڑرو سسٹم ءَ چلے۔ باز جوان۔ جی شرپدار اشکنوکاں، چاروکاں، چہ انسان ءِ فطرت مزاج یک وڑ بوت کناں، آئی ءِ دو وجہ بوت کناں، یکی بائی جینز معاملات باں، دگہ یکے ہما انوائرمنٹ ءِ سبب بوت کن، ہما سماج ءِ توکا نشتگیں، ہما ماحول نشتگیں، ہما تئی جغرافیہ اثر دور داں، ہما تئی سرزمین اثر دور داں، تئی ماحول اثر دور داں، یکے تئی بائی جینز یا فطرت۔ تو انسان ءِ توکا سیلفشی یا وتی خودغرضی یا وتی بارہ فکر کنگ، اور لہتیں چیز ہستاں کہ ہر انسان ءِ توکا ہستاں، بلے ایشیں کہ لہتیں چیز ہستاں کہ قانود و رہبند انچیں کہ جوڑ باں، انچیں ماحول کہ جوڑ بی، تو بازیں چیزاں پازیٹیوٹی نیمگا روے، جوانی نیمگا سوچے، انچو کہ تو دگرے کامیابی پریشان نہ بے، بلے وتی کامیابی پریشان بے، دگرے ناکامی تو خوش نہ بے، بلکہ وتی کامیابی تو خوش بے۔ تو اے دراہیں معاملات برزا چہ استاں، برزی سطح ءَ لوٹاں۔ چو بلوچی الوتلی استیں، چہ آپ چہ بنا لوٹ دیں۔ مطلب بنیادی معاملات برزی سطح میں خراب آں، تو جہلی سطح ما ستر کوشش بکنیں، آئی ءَ ما شر کت نہ کنیں۔ ایشی باقتا ہمیشی کہ قانود بالادستی بہ بی، اصول رابطے، مستریں مردم مثال جوڑ بہ، کستریں مردمانی واسطہ۔ لوگ مات پت کہ ذمہ دار بن، چک کے توکا ذمہ داری وت پیدا بی۔ بلے مات پت کہ ذمہ دار نہ باں، گڑا چکا چی ذمہ داری کجا چہ پیدا بی؟ تو ای بازیں معاملات ہستاں کہ مارا ایشا جیڑگی ہیں، فکر کنگی ہیں۔ لانگو صاحب، انچو کہ مطلب ہمیں مائے معاشرہ مردماں ڈنی ملکاں رواں، یورپی ملکاں رواں یا خلیج ملکاں رواں، پرچہ آ قانون دے بالادستی۔ تو ہمیں مردم اصول و رہبند حمایت ءَ رواں، اگاں گاڑی چلائینگا، ہلائینگا، تو ہمودا ہوں رہبند لحاظ ءَ کناں، یا کچرا چیزی دور کناں، ڈسٹ بن ءَ دور دیاں، یا وتی ذمہ واری ءَ گیشتر بکناں، پرچہ کہ ہمیں انسان ادا کیتیں پدا اے وڑ۔ ایشی چہ ظاہر بی کہ رہبند، اصول، قانون چنچو انسان ءَ جوانی نیمگا با، انچے ماحول چنچو آئی ءَ پوزیٹیوٹی نیمگا با، اے بابت ءَ گپی جنیں۔ بالکل سر، اے تو استے سر کہ یک نظامے کہ جوڑ بیت، ہما نظام ءِ توکا کہ ہرچی بہتری کائن، جی۔ آئی توکا گڑا آ اڈاپٹ ہر کس کنتے نا۔ انون ادا کہ مئے ملک ءِ توکا استے کہ نون مثلا ٹریفک اصول ہے۔ ہاں۔ ٹریفک اصول ءَ کس پابند نیستی کہ بھائی من ٹریفک ءَ پچے نہیں، من تی گاڑی کجا پارک کنیں، منی لین کجا ہیں ایز اے ڈرائیونگ ءِ دوران ءَ، یا ٹریفک پولیس انت، آئی چے کردار استے، یا آئی گوما تعاون کننی، یا چیز کننی، اے دوران نیستے، پرچے کہ ما ادا ہما سسٹم ءِ توکا نیست انت۔ نون ہمیدا چہ بچار، ہمے بلوچستان ءَ چہ یا کوئٹہ ءَ چہ بچار تو دیما روئے، کم نے تو ہمے وتی ملک ءِ توکا روئے بھی جاگہ کم نے ٹریفک اصول اسے، ٹریفک سگنل نیستے، اصول پابندی تو آئی اصول ءِ توکا پابند روئے۔ ہمے وڑ بالکل تو ڈنی ملک ءَ روئے، ما مردم روئن، مئے مردم روئن کہ ڈنی ملک ءَ اودا کہ استے قانون ءِ پابندی کنن، ٹریفک ءِ پابندی کنن، صفائی ستھرائی ءِ پابندی کنن، ہر چیز کنن۔ آئی مستریں وجہ ہمیش انت کہ مردم زانت ءُ آبزرو کنت۔ تو یک جاگہ روئے، تو نوں روئے کہ بھئی من ڈنی ملک روئے۔ ضرور تا آئی بارا تئی ذہن است کہ اے ملک ءِ حالت چون انت، اے ملک ءِ ایجوکیشن چوش انت، ایشی راہبند و سوچ چی انت، ایشی قانون چی انت، ایشی فلانا چی انت۔ یا تو روئے یا ترا کسے ٹورسٹ گائیڈ کنتے، ٹورسٹ گائیڈر کہ است انت، آ ترا گائیڈ کنتے کہ بھائی ادا اے اصول انت۔ نون اے ملک ءِ توکا یک چیز کہ برابر نہ انت، نظام کہ برابر نہ انت، سسٹم برابر نہ انت، ادا ہر کس کہتے گڑا وائلیشن کنتے۔ مستریں وائلیشن تو من تا بگوشے کہ ہمیں ایش انت، مروچی باندا کہ باز اہم ٹاپک است کہ مئے کہ بارڈر ایریا است، آ سیکیور نہ انت۔ ہر کس رو تو کہت، ہر کس رو تو کہت، ہمینکا مخلوق باز آتا کہ نون تا حیران بے کہ من چون کنی سسٹم ڈیولپ کنی۔ نون آ دنیا توکا ہمیشن کہ کسے کہ کہتے ریفیوجیز شکل کہتے، آئی یک دائرہ کاری بی۔ ہما دائرہ کار تو تائرہ نہ دینے، آدا آئی تمام فیسلٹیز دے، ایجوکیشن، ہیلتھ، ایکس این وائی زیڈ تو دے، گڑا اودا سسٹم تو کہت۔ بلے آ تو انوالو کو وتی کمیونٹی سرا، وتی چی سرا، سرزمین سرا، ہر چیز سرا ڈسٹربنس کریٹ کو۔ انچو تو وت ساری آ بدالے مردم ات ئے۔ قانون اصول والا یا اے چیوانی والا، سماج والا یا رشتہ والا، اے دومی مردم کہ آتکنت، اے مزید ایشرا خراب کرتن۔ تو گوشگ ءِ مقصد ہمیش انت کہ بھائی، ہر کجا کہ قانون ءِ عمل درآمد بی یا قانون ءِ بالادستی بی، اودا باز چیز برابر بنت۔ نون چونکہ تو وتی گپاں توکا گوشتے کہ اگر مات و پت کہ استے ذمہ دار بی، گڑا چک آرا ذمہ داری زیادہ امکان استے کہ احساس بیتے۔ انون اے ملک توکا کہ ہما مسترین ادارہ استنت، مسترین کہ چیز استنت کہ آ ما کہ قانون ءِ جوڑ کنوک انت یا قانون ءَ دیما بروک انت، قانون ءِ احترام کنوک انت، ہما کہ استے چونکہ من ساری گو کہ آ پادیں سرا لغت قانون ءَ دینت، گوازیننت۔ گڑا دومی مردم بھی زانی کہ بھائی اے من چوش کتگ۔ اچھا، باز ٹائم ہمیش بی نو ما اے ملک ءِ توکا ہمے بو کہ یک تو مروچی باندا استے کہ ٹریفک حادثہ بیتے، کس نہ اوشتی۔ تو گندگ ئے کہ آ مردم مرگ ءِ توکا فوٹو کشاں۔ فوٹو کشاں، چیز کناں، کشیت، لیکن آ نہ زوریتے ہاسپٹل ءَ نہ بارتے، آ نہ زوریتے دگہ جاگہ ءَ نہ بارتے، پدے پچے کہ آئی خلاف آ مسکین یک انسانی ہمدردی توکا برتے۔ مئے ادا سسٹم کہ استے، مئے پولیسی نظام کہ استے، یا چیز استے، ہما مردم ءَ داری کہ بھائی تو بگوش، ایشی تو جتگ ئے، چے جتگ ئے، ہمکہ انٹروگیٹ کنتے کہ آ بیزار بی۔ مطلب آ ہوں نہ اوشتی، وہ آئی وجہ ہی استے۔ مطلب آ ترسی کہ بلکہ منا پدا جست من پدا جست، ہمے وڑ بوتہ، ہمے وڑ بوتہ، اے توکا بوتہ کہ بھائی آ مردم، ہما نوشی مفت کی مصیبت، اردو ءَ گوشی مفت کی مصیبت، آ مفت کی مصیبت آئی حوالہ کہتے۔ گڑا ایشی بہتر ہمیش انت کہ بھائی تو کہ قانون کہ استے، قانون آ ہر کس ہر کجام پوزیشن استے، مسترین پوزیشن استے، اول آ قانون ءَ حکم، بالادستی ممکن کنتے، آ بھی منیتے، آ وتا یک اسپیشل کیسے جوڑ کنتے، آ یک مثال وتی واسطہ جوڑ کنتے، گڑا آستے آستے آ سماج توکا، چاگرد توکا روتے۔ نون مثال، من ترا گوشی، یک چیزے تو ڈیولپڈ کنے، چیزے کارے، تو سماج توکا نیست، تو آئرا بار بار گوشے دے۔ من سمپل ترا مثال دین، اگر تو ٹریفک کا توکا گاڑی دوران ڈرائیونگ تو موبائل فون استعمال کت نہ کنے۔ اگہ گورنمنٹ ایشان اناؤنس کنتے کہ بھائی ما ایشرا بند انت، پدا تو کہ تئی ٹریفک پولیس استے، تا آئرا تو مثال گاڑی ڈرائیو کنگے، من فون سرا گپ جنگا، ترا داری، گوشی بھائی بند انت۔ اے نہ انت کہ ترا ڈائریکٹ چالان کنتے نے، آئرا تو گو بھائی بند انت، من ترا چالان نہ کنگا انت، اے آگاہی مہم ہے، ما نہ کن۔ تو یک سالے، 6 ماہ، 8 ماہ پیریڈ دینے، ہر مردم تو دارا آئرا تو گوشے، چالان نہ کنے نی۔ آئی رند تو قانون مطابق کاروائی کنے۔ گڑا احساس ذمہ داری ہے، یک مردم وت بھی بی اور دومی ار بھی احساس دلائنگ بھی نے، اے ملک توکا۔ لیکن بدقسمتی ہے، اے وڑ نہ انت، اے سماج توکا۔ تو ہمیں واسطہ ما مشکلات شکار ہیں۔ مئے تمام چونکہ تو گوشتے ہاسپٹل ہیں، ہاسپٹل توکا، اسپتال ہمیں وڑ انت کہ اسپتال ہے توکا ترا نہ دوائی ملی، نہ ڈاکٹر ملی، نہ ڈسپنسر ملی، نہ چیز ملی، مخلوق بدحال انت۔ ہاں؟ یا ما کسانیں مثالے بدیں، مئے ننگا اسکول توکا مئے، ما درا شما ہمے علاقہ مردم من، مئے کو نیمگا ایشیں سر نوں نا ٹیچر کہ استے بھی وتی چیا، پوسٹ آ یا وتی ہما جاب آ نہ کنگ انت، اودا بزگرے داشتگ۔ آ بزگر کہ استے 8000 ء 10000 دنتے، پدا وت جند کوئٹہ نشتہ، بزگر اودا ٹیچر ء کردار ادا کنگ انت۔ نوں آ بزگر کہ استے مڈل انت، پرائمری انت، اے وڑا چلینگ انت۔ گڑا اے کہ احساس ذمہ داری نہ بی، تو وتی حوالہ ذمہ دار ہے کہ من تی چکن کوئٹہ بیاری من بوانی نے، دومی چکا والا تو ذمہ دار نے، اے چون بی سر؟ اے مجموعی مشکل ہے۔ جی شرپداریں اشکنوک چاروکاں، چونکہ ما احساس ذمہ واری بلے گپائیں، تو ایشی پشتا برزی سطح بچا، ہر چیز، یک چیزی مستریں چیز، دومی کستریں چیزا چہ اثر انداز بی۔ تو اے گپا چہ درست ہمے ظاہر بوان کہ ماحول انچیں جوڑ بی، قانون بالادستی بہ بی، رہبند و اصول سرا سزا و جزا بہ بی، گڑا تو بازیں چیزے رہبند حساب ءَ رو۔ چہ انسان فطری طورا عیش پرست ہم ہستیں، آرام پرست ہم ہستیں، سیلفش ہم ہستیں، فطری طورا اے فطرت انسان ہے۔ تو اگاں تو آئی ءَ یلہ دیئے تو لازم آئی ءَ ایدگہ مردماں جذبہ بوت نہ کن۔ اے جذبہ اے ہم بوت کن کہ انچیں ماحول و انچیں حالات و انچیں تربیت و انچیں چیز بہ بی، آودا ہم ترا جذبہ تی ودی بوت کن۔ یا سزا و جزائے ترسا ہم تو ہما ماحول ءَ پیداک کنے۔ بلے دراہیں چیز کہ نہ باں، گڑا تو ہما جنگل قانون بی، گڑا کس دومی بارا فکر نہ کن، دومی احساس نہ بی۔ نو 100 ءِ تہا پنچ مردم فطری طورا یا وتی تربیت کتا یا ضمیر آئی مکمل زندگی، اے وڑیں مردم باں، بلے 95% مردم انچو باں کہ دومی ءَ تکلیف ہم دیاں، وتی فائدہ ءِ خاطرا دومی ءِ حقانی لگتمالی ہم کناں، کس کسا مان ہم نیاری، و اے وڑیں بدحالیں چاگردے انچو کہ مئے چاگرد ایں، ہمے چاگرد گندگ بیت۔ تو اے بابت ءَ الما برزی سطح ءَ فیصلہ کنگ ءِ ضرورت ایں کہ آودا درد و احساس ءِ مان زمانے بہ بی۔ شہریار صاحب، انچو کہ درد و احساس اہمیں چیزے نا، مردم دومی ءِ درد ءَ محسوس بکن نا، مطلب، ما شروعات ءَ گو کہ دلوت یا جانور ءِ و انسان ءِ فرق ہمیش ایں کہ جانور وتی اگاں آئی کاہے ورگی بی، چیزے ورگی بی، بس آ وتی ہما چیز ءِ دمبا کپی، آئی دگہ تمنا نہ بی۔ بلے انسان اے نیمگا لحاظ رکھ، وتی لاپ ءِ ہم فکر ءَ کن، دومی ءِ ہم خیال ءَ کن کہ آئی ءِ ہم لاپ ءَ ورگی بی گوں، یا من آرام رسگا ہاں، دومی ءَ ہم برسی گوں۔ آ پہ اسلام ءِ قانونی رہبند ءِ حساب ءَ ہم انسانیت و اخلاقیات ءِ حوالہ ہم احساس دیما کیت۔ بلے اے چیز ہم گندگ نہ بی گوں۔ تو اے بابت ءَ چیزے گوشے؟ بالکل سر، مئے معاشرہ ایشی ءِ فقدان ہستیں۔ احساس باز ضروری ہیں۔ ہاں۔ ایز اے قوم دی، ایز اے مات مسلمانوں، مرشی غزہ اندر یک حادثہ بی، دراہیں ملک ءَ، دراہیں مسلم ممالک آہی واسطہ آواز دی کڑو کنو، آہی واسطہ احتجاج دی کنو، آہی واسطہ روڈاں دی بند کنو۔ لیکن اگر اوورآل مئے بلوچستان ءَ گندئے، ای کم ایں۔ ہاں۔ مزاں مستریں مردم کسائیں ینگ جنریشن عزت نہ کھاں۔ آہاں گو پیارے رویہ نیستنی اور کسائیں کہ است کستریں، آہاں آغدے مزائنانی عزت ءِ احساس نہ۔ ایشی مشا سر کل کہ استیں لوگ ءَ شروع بی۔ اچھا، برزا شروع بی۔ برزا شروع بی، اگر برزا آف صاف بی، بنت صاف کے۔ ہاں، بنت صاف کے۔ اگر ٹیڑ چکا گند بی، آف آ تریشہ بن کل گپ ہوئیں آف کے۔ راست۔ صاف نہ بی۔ اے بنیادی لوگ ءَ جا کہ مردم آ، یہ تسی چکاں ڈسے، مسی چکاں ڈساں، صاحب سی چکاں ڈسی، کنی کنی دراہیں معاشرہ اندرا یہ احساس پیدا بی کہ اگر من یک چیز وش کناں، باید کہ من تئی واسطہ دے وش کناں۔ ہاں۔ اگر من جوائیں جر، جوائیں کوٹ وش کناں، باید کہ من تئی پارا دے وش کناں۔ ہاں۔ لیکن افسوس ءَ گوشگ بی کہ ما اگر ترا گو جوائیں چیز گنداں، منا ترا جیلس باں۔ ہاں، جیلس من نہ لوٹاں کہ ترا رسی، ہاں، صرف منا رسی، مئی فیملی ءَ رسی، مئی خاندان ءَ رسی، ما کہ استیں انفرادی لیول ءَ چکات کو جکسیوں۔ ہاں۔ آہی وجہ ءَ مئے معاشرہ زوال پذیر دے استیں۔ جی۔ مئے بلوچستان حالت ءَ گندئے، ایجوکیشن ڈپارٹمنٹ تو مئے بالکل ختم ہے۔ جی۔ آہی زندہ مثال ءَ ما وتی میٹرک دے مردانہ کتا، متی ایف ایس سی دے مردانہ کتا، گریجویشن اسلام آباد ءَ کتا۔ اگر منا جوائیں اسکول وغیرہ رسی مئی کوہلو مئی علاقہ ہیں، اگر منا گورنمنٹ دا، ما پچی انگو آنگو در بدر باں۔ لازم با۔